سرخط خبرهای مهم. بازداشت جنایتکار 100,000 نصیبی کی شد؟ مهلت خدمتی آنهایی که شناسنامه روسی گرفتند درازتر می شود و اردوغان گفت برای کمک به فلسطینیان می توانیم وارد اسرائیل شویم. سلام بیننده های عزیز، امیدوارم خوبید. شما نویدی بامدادی رو تماشا دارید که از دوشنبه تقدیمتان می گردد. امروز سه‌شنبه 30 ایول. در نتیجه صدمه پرقربانی که در راه خوجند مسجح سر زده باعث مرگ 7 نفر گردیده بود، 3 مسافر به بیمارخانه انتقال یافته نیز به هلاکت رسیدند. در این صدمه که پیش از ظهر 24 ایول رخ داد، همکنون همه 10 مسافر دو نقلیاتی به صدمه دچار شده به هلاکت رسیدند. طور فطرتی حکمت مسئول مطبوعات رئیس ناحیه مسجح به ازیا پلوس خبر داده است 3 مسافری در صدمه نقلیاتی جراحت برداشته که به بیمارخانه انتقال یافته بودند پس از یک روز حادثه به هلاکت رسیدند. در تاجیکستان سالانه در صدمه های نقلیاتی صدها نفر کشته و مجروح می شوند و رعایت نکردن قاعده های راه، حرکت با سرعت بلند و ماشین های کهنه و راه های ناهموار را سبب های مرگ و میر زیاد در راه های کشور می نامند. رئیست کارهای داخلی شهر دوشنبه 2 هفته بعد اعلان 100,000 سامانی مکافات از آشکار شدن جنایتکاری خبر داد که ماهی انور ضیاءالدین بیکوی 23 ساله راننده تاکسی را معیوب کرد. با اتهام صادر کردن این جنایت ساکن 25 ساله ناحیه رودکی عبدالجبار غازیف که چندین داغ سودی دارد دستگیر شده است. با اطلاع منبع معلوم شده است که ماه فوریه سال 2024 علاقه بعد حمله بر راننده تاکسی عبدالجبار غازیف برای صادر نمودن جنایت‌های دزدی در حدود ناحیه رودکی دستگیر گردیده، عین زمان در محبس ادای جزا می‌کند. نظر غازیف و نزدیکانش برای شرح قضیه دسترس نیست، اما در اطلاعیه ریاست گفته شده است ضمن پرسش گمانبر شونده غازیف عبدالجبار پورا به جنایت صادر کرده خود اقرار گردید. جزئیات چگونه معین شدن شخصیت نفر متهم در حمله به تاکسیران آشکار کرده نشده است و هم معلوم نیست که آیا 100,000 سامانی مکافات وعدگی را کی گرفت. در اطلاعیه این نهاد آمده است که رهبریت ریاست وزارت کارهای داخلی در شهر دوشنبه به شهروندان برای اعتماد و باوری و همکاری دائمی اظهار سپاس می‌نماید. دومه دولتی روسیه امکان تا 2 سال زیاد کردن مهلت خدمت حربی آنهایی را که شهروندی این کشور را دریافت کردند بررسی می‌کند. تلگرام کانال پالاتای پایینی پارلمان روسیه همچنین اطلاع داده که بالا بردن سن دعوت این گروه شهروندان نیز پیشنهاد شده است. انتظار می‌رود تغییرات پیشنهادی تا 5 آگوست سال روان بررسی کرده شود. رئیس دوم دولتی روسیه ویچسلاو والودین پیشنهاد کرده است که در رابطه با قید مهاجران در کمیساریات‌های حربی نیز تغییر و علاوه‌ها تهیه کرده شود. ظاهراً یک شرط دریافت شهروندی روسیه گذاشتن خود در قید کمیساریات‌های حربی آن کشور خواهد شد. ظفر صمد رهبر اژنسی نظارت مواد نشه‌آور هنگام نشست مطبوعاتی‌اش اظهارات سازمان ملل و حکومت طالب‌ها را رد کرد که می‌گویند کشت‌وگذاری استحصال این مواد در افغانستان 95% کاهش یافته است. و همچنین از گسترش انتقال آن با یوری پهپاد یا هواپیماهای بی‌سرنشین و آگاهی از مخفیگاه‌ها با واسطه پیام‌رسان‌ها اطلاع داد. ارشاد سلیمانی و امیر اسایف تفصیلات بیشتر دارند. مواد نشه‌آور مصادره کرده شده است. رئیس بنگاه تاجیکستان در مبارزه با قاچاق مواد مخدر نه تنها اظهارات سازمان ملل و حکومت طالب‌ها را رد کرد که گویا کشت و استحصال این مواد در افغانستان 95% کاهش یافته است، بلکه از گسترش انتقال آن با یاری پهپاد و هواپیماهای بی‌سرنشین و آگاهی از مخفیگاه‌ها با واسطه پیام‌رسان‌ها اطلاع داد. چون هم مسئله بیشتری موادهای مصادره گردیده در حدود ولایت ختلان مخصوصا در ناحیه‌های نزدیک سرحدی مصادره کرده می شود که آن با راه قاچاق از افغانستان وارد می گردد. در 6 ماه اول سال 2024 در حدود ولایت ختلان از معاملات غیرقانونی 1 تن 381 کیلوگرم مواد نشه‌آور مصادره شده است که 44.6% مصادره جمهوری را تشکیل می دهد. آژانسی میگوید در نیم سال 2024 در تاجیکستان قریب 4 تن مواد نشه‌آور مصادره شده است، در حالی که سال گذشته این رقم نزدیک 2.5 تن بود. با گفته این نهاد در ناحیه‌های غربی و جنوبی افغانستان لابراتوارهای پنهانی استحصال زیادی متامفتامین، مواد پسیخوتراپی که از هروئین استحصال می شود وجود دارند. مسئولان نهاد میگویند گروه‌های قاچاقبر
اصولهای انتقال مواد مخدر را نیز نو کردند. طرز اصولی که با جمهوری تاجیکستان تخمیت مواد نشوار وزی برای قاچاقبرو از آمده معمولترین وشون زکلاتکا کردند. یعنی در پینکوی مخصوص جمع میکنن با واسطه مسنجر با همو خریداراشون کاردینات موقعی که پینون کردگان میتونن یعنی که از دست به دست نیستوزید. طالبان بعد به قدرت رسیدن در افغانستان ادعا میکنند که کشت و استحصال مواد مخدر در این کشور را به صفر رساندند. اما چند سال است که آژانسی نظارت مواد نشوار تاجیکستان این ادعای طالبان را به چالش میکشد و میگوید که برعکس در این سالها انتقال و قاچاق مواد مخدر زیاد شده است. این نهاد میگوید که حالا بیشتر مواد مخدر سینتتیکی و پسیخوتراپی استحصال و انتقال می شود و این برای قاچاقبران مساعد نیز هست، زیرا از 10 کیلوگرم هروئین 1 کیلوگرم متامفتامین استحصال می شود. آژانسی نظارت مواد نشوار نزد پرزیدنت تاجیکستان در پایان سالهای 90 در دایره همکاری با سازمانهای بین المللی برای پیشگیری از ورود مواد مخدر از افغانستان زیر حاکمیت طالبان تأسیس شده بود. آن را تا سال 2022 سازمان ملل سرمایه‌گذاری می‌کرد. از سال 2023 به این سو این نهاد از بودجه تاجیکستان مبلغ گذاری می‌شود. президент раҷаб ердоғон рӯзи якшанбе гуфт нерӯҳои туркия метавонанд барои кӯмак ба фаластиниҳо вории исроил шаванд, аммо ӯ дақиқ нагуфтааст ки дахолати нерӯҳои туркия чӣ гуна хоҳад буд. ердоғон ки дар ин бора дар ҷаласаи ҳизби ҳокими адолат ва рушди туркия дар шаҳри ризаи ин кишвар изҳори назар мекард, афзуд: мо бояд хеле қавӣ бошем ки исроил натавонад ин гуна корҳои бемаъниро бо фаластин анҷом диҳад. ҳамон тавре ки мо бо қарабоғи кӯҳӣ ва либия кардем, метавонем бо онҳо низ бикунем, изҳор доштааст ердоғон. нерӯҳои туркия аз соли 2020 ба хотири пуштибонӣ аз ҳукумати муросои миллии либия ки аз сӯи созмони милали муттаҳид эътироф шуда буд, вориди он кишвар шуданд. аммо анқара иштироки бевоситаи низомиёни худро дар амалиёти озарбойҷон дар қарабоғи кӯҳӣ рад мекард. мақомоти турк соли гузашта танҳо гуфта буданд ки ба хотири дастгирии иттифоқчии наздики худ озарбойҷон аз тамоми имкониятҳо истифода карда низомиёни онро омода ва артишашро замонавӣ месозанд. даргирӣ дар навори ғаза аз моҳи октябри соли 2023 ба ин сӯ идома дорад. ҳамкорам хиромон бахозода дар бахши як рӯзи таърих аз муҳимтарин рӯйдодҳои таърихӣ ки рӯзи 3 июл рух доданд хабар медиҳад. оҷонсии мубориза бо коррупсия рӯзи 3 июли соли 2019 гуфт нисбати Шаҳбоз Раҷабзода, собиқ раиси терминали рақами 1 душанбе ки аз ҷониби раис ҷумҳур сахт интиқод шуд, ягон парванда оғоз нашудааст. 2 моҳ пеш аз ин дар як ҷаласа бо ширкати кормандони гумрукандоз президенти Тоҷикистон Шаҳбоз Раҷабзодаро таҳти истинтоқи шадид қарор дод ва маълум шуд ки ӯро дар фасодкорӣ гумонбар медонанд. қазияи беҷазо мондани Раҷабзодаро бархе чун намоишкории мақомот интиқод карданд. 3 июли соли 2014 Бонки ҷаҳонӣ ба давлати Тоҷикистон машвара дод ки ба хотири танзими нархи сӯзишворӣ ба истеҳсоли лундаҳо аз саргини чорпо ё таппак иқдом кунад. Бонки ҷаҳонӣ гуфт ки 70% аҳолии деҳоти Тоҷикистон дар сардтарин фаслҳои сол барқ надоранд ва барои гарм кардани хонаҳо ва омода кардани ғизо асосан аз 3 нави сӯзишворӣ: таппак, ғӯзапоя ва ангишт истифода мешавад. дар поёни июли соли 2011 дар боғи ҷонварони Душанбе аввалин бор дар таърихи истиқлолияти Тоҷикистон Баҳмут меҳмон шуд. ҷонвари обие бо 1.5 тонна вазн Турсунбой ном дошт ва аз як боғи ҷонварони Қазоқистон оварда шуд. 7 моҳ баъдаш вақте ин ҷонвари азимҷусса даргузашт, мақомот сабабашро сактаи дил гуфтанд, вале бархе матбуоти тоҷик сардиҳои бесобиқаву шароити номуносибро далели марги ҷонвар номиданд.
بانک ملی ارزش اسعار خارجی را برای امروز چنین تعیین کرده است: 1000 روبل برابر است به 121 سومانی، 100 یورو به 1149 سومانی و 100 دلار 1062 سومانی عوض کرده می شود. این قرب رسمی است و در بانک‌های تجارتی فرق می کند. بیننده های عزیز، شما نویدی بامدادی رو تماشا کردید. تا فردا در همین وقت و ساعت خیر.